तशरीफ लाएंगे मुसाहिब नंबर 27। पहला सवाल, इन्नमा यअमुरुकुम बिस्सूइ वल फहशाइ व अन तक़ूलू अला अल्लाहि मा ला तअलमून। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नमा यअमुरुकुम बिस्सूइ वल फहशाइ व अन तक़ूलू अला अल्लाहि मा ला तअलमून। وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما وجدنا عليه. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون. ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم. إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. दूसरा सवाल, वसख्खर लकुम अल-लैल वन-नहार वश-शम्स वल-क़मर वन-नुजूम मुसख्खरातुन बिअम्रिहि। وسخر لكم الليل والنهار والشمس والقمر والنجوم مسخرات بأمره إن في ذلك لآيات. بسم الله الرحمن الرحيم. وسخر لكم الليل والنهار
क्या पढ़ा है, दोबारा पढ़िएगा। वन्नुजूम मुसख्खरातुन बिअम्रिही इन्न फी ज़ालिका लआयातिन लिक़ौमिन यअक़िलून वमा ذرأكم في الأرض مختلفا ألوانه إن في ذلك لآية لقوم يذكرون وهو الذي سخر البحر لتأكلوا منه لحما طريا وتستخرجوا منه حلية تلبسونها وترى الفلك مواخر فيه ولتبتغوا من فضله ولعلكم تشكرون وألقى في الأرض رواسي أن تميد بكم وأنهارا وسبلا لعلكم تهتدون وعلامات وبالنجم هم يهتدون أفمن يخلق كمن لا يخلق أفلا تذكرون وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم. बस तीसरा सवाल, इन्नहुम कानू इदा क़ील लहुम ला इलाहा इल्लल्लाहु यस्तकबिरून। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्नहुम कानू इदा क़ील लहुम ला इलाहा इल्लल्लाहु यस्तकबिरून वयक़ूलून इन्ना लतारिकू आलिहतिना लिशाइरिन मजनून बल जाअ बिलहक़्क़ि वصدق المرسلين وما تجزون إلا ما إنكم لذائق العذاب الأليم. إنكم لذائق العذاب الأليم وما تجزون إلا ما كنتم تعملون. إلا عباد الله المخلصين أولئك لهم رزق معلوم فواكه وهم مكرمون في جنات النعيم فواكه وهم مكرمون. बस वहुम मुकरमून। मीम साकिन का कौन सा कायदा? दुआन शिफा भी होगा। वाव का मखरज बयान कीजिए। दोनों होठों की खुशकी का हिस्सा। जाइए।